السلام علیکم خبریال ایلم۔ وعلیکم السلام۔ انت حوال نا، جوان اس؟ شکر اللہ پاک نا۔ صحت نا جوان ءِ، سنگت آک جوڑ ءُ؟ شکر اللہ پاک نا۔ ایلم جان، دا مجاہد آک داخہ در مچ مسنو، دا گاڈیک مچ ءُ، داتا نتیجہ انت ءِ آخری؟ بسم اللہ الرحمن الرحیم۔ یرا اینو کہ پورا نن داسہ موجودہ صورتحال ٹی کرے، افغانستان قندہار اور قندہار نا میدان ٹی موجود ءُ۔ ماشاءاللہ۔ اخس کہ مجاہدین دا شوبل آک سلوک ءُ، یعنی بکتر بند گاڈی۔ اینو نا شام پورا کرے، اینو 12 بجہ دے آن کرے امریکہ ہنانے اور مجاہدین کرے، جشن آزادی نا کرے خوشی ٹی، آزادی نا کرے تیاری ٹی، پھگہ کرے آزادی نا دے۔ الحمدللہ مجاہدین تیاری کننگ ٹی ءُ، ہندا وجہ رش کرینو، اوفتا کرے گاڈیک سلوکو، تیاری کننگ ءُ، وردی مردی بینانو، و بھاز کرے الحمدللہ تیاری کننگ ءُ۔ اور دا ہم ہمو دے کسو کہ ہرا ٹائم کہ پوسکن امریکہ بس 2001 ٹی کرے، پائے کرے، ای کرے 24 گھنٹہ ٹی یا کرے ہفتہ سے ٹی کرے پورا افغانستان ہلیوہ اور پورا افغانستان نا زیہا تینا حکومت کیوہ۔ لیکن الحمدللہ ہمو مجاہدین ہرا تینا کرے جان آن نذرانہ پیش کریر، پورا افغانستان نا زیہا تینا کرے بدن تیا بارود تفیر، الحمدللہ کرے کفر ئنا مقابلہ کریر۔ اینو ہمو دے بھی خننگا، الحمدللہ مجاہدین کرے، اینو 2021 سپٹمبر نا کرے شام ءِ، الحمدللہ مجاہدین کرے، پگہ کرے، اور تو تاریخ تا مرو، مجاہدین کرے جشن آزادی منائفرہ۔ الحمدللہ پورو کفر ناکام مسک، اونا غلاماک ناکام مسو، مجاہدین الحمدللہ بھاز خوش و خوشحال ءُ اور کرے تینا پگہ کرے جشن آزادی۔